سلامات حواتي نايلوم أنت مدبي بزحات حواتي كم يجرنا أنا يوتيوب تخكلنا جنزب السرح كنوت نخيل بليس حبرنا نزولكمني لما أنت حبركمي نوح سلتبل إذا فيديو ديا كسع مودعات تخاتاتلوا نعهم زتأكم يا حواتي أبدي تأكم كم وعد تزتأكم نعهم جزيهم ساعتكم برتيعهم يخوليه كبوت حيه بس يحس كشنفويه زبل حبون نحن كلكم اللو بفلاي تجارو أبزل على درجة سوشيال ميديا كنت قوموا لكم سوشيال ميديا دحرت تطعيمكم له نعهم أتاوكم ترخوا سلازي يوتيوب كم حد شحن علي سبسكرايب ترحبك كمون 4 ساعات تترعيلك مونيتايز يكون كاو جنزب تخفال تخون نسخة بالسرعة خيو كم تعرفها قبض تخونك تلوت قلتفك أبزحات أرجزي قبض تزيخون كادمو ولون أبسرحك قلتفك تلوت نخا سلازي تجارو برتيكم أبزل على درجة كتوس حسن الدليلكم اتزحاتكمني بب معلتاوي بتازلتنا عامي يقرولكم له لو ما أنتي حبيران رأيو إذا فيديو دي أجين نقولك تتأكم سلتكيل مجمرة بلايك جمروا دحري دمو شاري لكم نحواتكم أكافلوه اوكي حبيران رايو نبيتك خيدي مالتي ابيتو كمزي لمساته انا اكاونت سلازلني كمزي لماتي ليلو نسكم اكاونت حدش كتوت سلازهونكم ገንዘብ ትክክለኛ ሰራሕ ስለዛሓተትኩምኒ ኣብዚ አخنكيه ማናቱ حدش اكاونت كاريكم سلازلني ኣብዚ ኣምሳኣቶም ከምዚ ኢለ ኣብዛ ምድማር ትመስል ኔቶ ትሪዋዝኒኹም ነዚ ኣخنخاየ ነዚ ኣምስነኻ ኣኽዋ ልክ ከምዚ ገይሩ ክኸፍተለይ ከምዚ ገይሩ ምስ ከፈተለይ ንኣኹም ከምዚ ገይሩ ከፍተልኩሚ እቲ ንስኹም ዝሃብኩሞ ኮድ መኽፈቲ ናይቲ ሞባይልኩም بإيدكم كم تخفترهم غيركم ما تمايلكم ويدوم بأسري بستفعل نعوتوا ومالتي نسوم صحابكم أنا هبي لكم بعشرة جيرس لتنحو خفت اللي نتشبه حواتي كم تجيروا خفت لكمي أبزي إيميل زبل وكان سلك أسر زبل كم أسألكمي نستيقونا مناتو نستقوم حدش جنزب سرح يوتيوب كتوتو داليهم سلنيهم إيميل أقداسي حواتي سلزي أبزا ملكت غير لكم تجيكم نزياتنا هو نزيامتنا أخما لك خمس غير كفتلكم خمس غير مسكفتلكم أبز تري وزنيهم نايم جمرة ملكت غير لكم نهو نزيتنا هو دحريو أبزي شمكمن شمبكمن حاو زبلكم أسألكمي منم تأجمع ولو بتعمق قليل يا إخواتي كهول يزبل حبه كلكم له دحريو أبزي ملكت غير لكم نهو شمكمن شمبكمن تأتوه بتعمي بزق على النجار كاريوكم يا مالتيو سلازي حواتي رأي وناتي شومين شومبين إتيرلو كاو نكست زبل أبزيكم أسألكمي نكست تولوه دحريو كم تجيرو خفتلكم كم تجيرو مسكفتلكم أبزي معلتي يأتوكم لكم يا أبزي ملكت غيركم دنياكم نسخهم استولوركم له معلت مالتي زيت رسعوه أبزي دمو ورحكم لكم يو نسخهم استولوركم له ورحي أبزي دمو أما تمرتكم لكم يا حواتي بتعمق قليل مالتي حجكم أتوه كاريوكم أبزي كم تري وزيهم معلتي إسرائيل شني لقيت له ورحي إنتم يبلغنا له ስለዚህ አዛ አሮው ተመስል ተደፊ አዝኒ ትርጓለሁ እንዴ አግርኩም ስናቃኹም ኣብዚ ቢእንግሊሽ ክመጽኩም እዩ አፕሪል ዲዩ ወይ ከአን ፌብሩዋሪ ዲዩ ዝተፋለለ መማራት ሳት አውጉስት ዲዩ ንስኹም ተወለድኩም ወርሒ ካብዚ ትመርጹ ማለት እዩ أنا نعهم كريلة كم تري وزنيهم يأتي لهم مالتي نعهم كريلة إذا نجارات زوجته زلهم نصهم جن زي ترسوا قام خون اللو كبعلناهم زي لك مالتي زي كترسوا يقولكم دحري دمو أبزات تري وزنيهم ملك تجار لكم لهم ودها قال كتفلي قال تهونكا قال يلكا ود تهونكا دمو ود كتبل سلزلكا أبزات ملك تجار لكم لهم نزيع تنهوا نزيع هم جاكم سنخا خما أبزي ود زيها قال ويكان شوتها يبلين كتبل تخلها جن نحنا أقدسي ودها قال زبلكم مثلا هلا أنا ود سلزهونكو أزي أمريكا اللهم قالت هونكم دمو أزانا مجمريات مرجو مالتي ملكت غيركم له كم جيركم سوداهم أبزات ريواز ملكت غيركم له نيكست تولو مالتي دحريو أبزي بعلو إيميل بشمكم سلازقتكم أفت مجمرة بشمكم غيرو بعل يوم تسألكم دي كل التعماراتي ملكت غيركم له كم كل التعماراتي هاري كنت مرجو تقولهم جن أزين عهم أقداسي كونه أقداسي بشمكم وبشم بوهم وبشم ديهم وكأن دقة لكم وكأن حفت تلاتكم وكان حاوت لكم زناجر زي كتر وصل زي تقولوا بزناجر زي إيميل تتوصوا زبالة زي زبل معناته حاوك هتر سعيد خلناها شو مكهتر سعيد خلناها شو مديها هتر سعيد خلن شو مبها وكتر سعيد خلن سلازي أبزي ثالث سيتزني يتوهم تذكركم تراه أمه أنا حج بركة عبرها يزبها سلازي بركة عبرها إلى إيميل كوت يزللي معناته كرسع زيه معناته كرسع يدلني قام ولا ليس يدلني نسخهم بشمكم شو مبهم كتوت تقولهم كاريوكمي كم تري ودنيهم بركة أبراهيلة سلسي توسخي قصر توللني مهناتو قصر كل جزء أجداس سلسوخنا نسخهم توسخ بزي زي ترسعوه نعم نتحجي سفالة لي بعلات تبعلهم أنا إسران حارم مريم يبعلي سلسي إسران حارم مريم فولية كرسع سلسي له نزل عالم
ክትቆመሉ ስለ ደልቲ ኢሜይል ዩቲዩብ የውጭ ስለ ዘለኹ ስለዚህ ንስኹም ብዝቐለለ ነገር እዩ ዝነግረኩም ዘለኹ ብክትርስዕዎ ዘይትኽእሉ ነገር ከምዚ ጌርኩም ክትቆሙ ትኽእሎም ስለዚ ኣነ 21 ክብል እየ ማለት እዩ 21 ኢለ ኣለኹ ኣብዚ ኣት ጂሜይልኮም ዝብል ዘሎ ትሪእዎ ዝኒኹም ባዕሉ እዩ ዝፅሕፈልኩም እዚ ኣገዳሲ ኣብ ዝኾነ ይኹን ኢሜይል ኣት ጂሜይልኮም كأتو زغبوي حدراهم زي نغرات زي اب زكون يكون نسوم زغدسكم بركه تبر هيله 21 صحيفنكم @gmail كم جن بعلو زبكا نايتي ايميل سلازي @gmail كم كم تري وزنيو ابزو ابيتني ازي وديهم نيكست تولو معناتي دحريو ابزي كم تري وزنيكم باسورد كحطكم ابزي اون تاي تغورو مسيلكم شمبهم وكان شمديهم ወይ ደሞ ሽምኩም ወይ ደሞ ብደቅኩም ብስተፋለይ ክትርስዕዎ ዘይትኽእሉ ፓስወርድ ኣገዳሲ ምስቲ ኢሜይል ማለት እዩ ሓደራኩም ብግልጽ ዝነግረኩም ዘለኹም ማለት እዩ ሕጂ ኣነ ፓስወርድ ከእትዮ ማለት ከም ስትሪእዎ ዝኒኹም ኣነ እዚ ኣይጥቆመልኒ ግን ንዓኹም ክብል ዘርእየኩም ዘለኹ ፓስወርድ ኣይረኣይኒ ግን ንዓኹም ስለ ዘይጥቆመሉ ኣነ ማለት እዩ ረእይዎ ሕጂ ከም ኣምነት በረከት 21 ኢለ ፅሒፈ ኣለኹ ቁፅሪ ኣገዳሲ እዩ ኣብ ፓስወርድ እውን ማለት እዩ ስለዚ ንስኹም ሽምኩም ኢትኹም ድሓር ቁፅሪ ንስኹም ክትርስዕዎ ዘይትኽእሉ ቁፅሪ ትእትውሉ ኣብዚ ኣብዚ ሓደ ነገር ክርድኦኩም ዘለዎ እዚ 123 እንዳበልካ ዝእቶ ፓስወርድ ኣገዳሲ ይኮነ ከምኡ ስልክ ቁፅሪ ኣገዳሲ ይኮነ ኩሉ ግዜ ካብ 8 ፊደላት ንላዕሊ ከምኡ ቁፅርታት ዝተሓወሰ ኮይኑ ፓስወርድ ክትእትወለኩም ክሕልፈኩም ተኮይኑ ማለት ድሕሪ ኣብዚ ኔክስት ትብሉ ማለት እዩ ካብ ትሪእዎ ዝኒኹም ሽመይ ኢሜይለይ ከመይ ጌረ ከም ዘውፃኽዎ ኣብዚ ባዕሎም ጭሌሎም ማለት እዩ ንዓኹም ልክ ከምዚ ጌርኩም ፀልኩም ድሕሪ ኣብዚ ትሪእዎ ዝኒኹም ኔክስት ትብሉ ማለት እዩ ካኡ ከምዚ ዓይነት ነገር ኣማራፂ ከም ፀልኩም ተሪሊኹም ትናይ ካልኣይ ተሪሊኹም ትናይ ቀዳማይ ትነኽዎ ድሕሪኡ ኔክስት ትብልዎ ማለት እዩ ኔክስት ተምሰልኩሞ እንደገና ከምዚ ዓይነት ከም ፀልኩም ከምዚ ዓይነት ምስ ፀልኩም ንታሕቲ ትሕት ትብሉ ማለት እዩ ኣብዚ ምልክት ጌርኩም እኒኹ ኣብዚ ኣክሴፕት ዝብል ዘሎ ነዚኣ ትነኽዋ ማለት እዩ ድሕሪኡ ከምዚ ጌሩ እንደገና ከም ፀልኩም ንታሕቲ ትሕት ኢልኩም ኣብዚ ኮንፈርም ዝብል ዘሎ ነዚ ትነኽዎ ማለት እዩ ምልክት ጌርልኩም እኒኹ ድሕሪኡ እንደገና ከምዚ ጌሩ ከፍተልኩም ንታሕቲ ትሕት ኢልኩም ኣግሪ ዝብል ኣብዚ ከም ፀልኩም ምልክት ጌርልኩም እኒኹ ነዚ ትነኽዎ ካብኡ ከም ትሪእዎ ዝኒኹም ከምዚ ጌሩ ኣብ ዩቲብኩም ክኸፍተልኩም እዩ ማለት እዩ ድሓር ኣብዛ ምልክት ጌርልኩም እኒኹ ዩ ትብል ዘላ ቢዝ እኒአቶ ነዚኣ ትነኽዋ ማለት እዩ ድሕሪ ከምዚ ጌሩ እንደገና ከብለልኩም እዩ ኣብዚ ትሪእዎ ዝኒኹም ምልክት ጌርልኩም እኒኹ ትሕቲ ናተይ ሽመይ በረከት ኣብርሃ ዝብል ዘሎ ነዚ ከምዚ ጌርኩም ትረኽቡ ኣብዚ መፂኹም ከም ትሪእዎ ዝኒኹም ፎቶኹም ኣብዚ ምልክት ጌርልኩም እኒኹም ፎቶ ተቐይሩ ሽምኩም ክትሕድስዎ ተደሊኹም ናይ ሽም ናይቲ ዩቲብኩም ማለት እዩ ደስ በለኩም ትግራይ ክትብልዎ ተደሊኹም ትግራይ ትብልዎ ንኣብነት ሕጂ ኣነ ትግራይ ትብሎ እዮ ማለት እዩ ንዓኹም ክርእየኩም ማለት እዩ ትግራይ ኢለ ኣለኹ ድሕሪኡ ትግራይ ምሰልኩም ኣብ ትሪእዎ ዝኒኹም ሴፍ ትብልዎ ማለት እዩ ድሕሪኡ ርእይዎ ትግራይ ዝብል መፂ እኒአ ካብኡ እንድሕሪ ፎቶም ክትእትዉ ተደሊኹም ኣብዛ ምልክት ጌርልኩም እኒኹም ኣብዚ تنخوم فوتوكم تأتو مات أنا حجي كأتو سلازي دلي أرما يأتوني مات نعهم يرئيكم سلازي لكم منهم سلازي يليني نعهم كل يوم ساقهم حجي يوتيوب زوج زلهم مالتي جين على النيو بس ممكن كم يجركم كتوصهم زلكم يزنقركم زلهم دحريو شمكم أبزي مساعدكم كم تريون إنهم تجري لازم إنهم مالتي أبزيهم كتغير تليهم تغيروا مالتي دحريو ما ترى شيء أزي كل نجار مسود أخم أبزا تريوات إنهم ملك تجري لكم تيهم نموداتا نزياتنا قوة مالتي ካኡ ከም ትሪእዎ ዝኒኹም ርእይኹም ትግራይ ዝብል ተቐይሮ ኣሎ ማለት እዩ ድሕሪ ክትፍስቱ ተደሊኹም ኣብዛ ትሪእዋ ዝኒኹም ምድማር ትመስል ኔቶ ንዛ ምድማር ዝዋ ልካ ከምዚ ጌር ከፍተልኩም ናብ ጋላሪኹም ከም ኢልኩም ትኸዱ ማለት እዩ ናብ ጋላሪኹም ኬድኩም ትፍስቱ ድሕሪኡ ማለት እዩ ስለዚ ከምዚ ጌርኩም ዩቱብ ክትጥቀሙ ትኽእልኩም ይሕዋተይ ገንዘብ ዝሰርሕ ዩቱብ ክተውፁ ትኽእልኩም ዩቱብ ካብ 1000 ላዕሊ ሳብስክራይብ ተረኺብካ ድሕሪ ደሞ 4000 ሰዓታት ተተራእዩ ዩቱብካ ብጣዕሚ ብዝቐለለ مونيتايز كوينو جنزب كخفلك يا خواتي معاري سلازي تلوتو يوصحيه يهول يزبحال كل وكالو بفلاي من اسيت غراوي بفلاي كلهم تغاري خواتي سوشيال ميدياهم تطقمولو مو علكم غزيكم مطفاكم ايقريكم زلو سلازي خواتي تعانا زلتني زحاتتكم نفلطو امطيلكم الله بخالي تشتو ساعه بتكم ببزلو مثلا تخم بزحفل لي لا بسماج بتعمي صفاتكم باي خواتي